Malala yousafzai, the nikah zarurat nishta. Malala yousafzai, ha, the nikah wa param bandi. Dasrat zarurat nishta. Da malala hui, da partner paheshya sara. Jun tirawa, umum kar kegi. Ma wate chi nikah na tari, spio spain na tari. Tari hai? Da gwa mekhi nikahi, da mekhi da sanda nikahi, da spi au da spay nikahi. نہ ملالا وہ از سپیم نکاح نہ مانا او دل ادا خوب نہ ونی وہ از چرازم زبد پاکستان وزیر اعظم پر دے ملالا قبول دا پر حیثیت دا وزیر اعظم اس قبول ام دا وعدہ والا سش کم دے ستان یادو ہا تخپ نہ شی ملالا قبول دا دے دا گند سخا دا بے حیا دا رسوائی دا زنا نہ ڈک نظر قبول ام دا سے دا ٹول نو جو چپ میڈیا سے تعلق دی دا ملالا خلاف بلیکر سوک سوک گئی اوکے خبر پور پوسٹ نو کے امریکان نے ان امریکانیاں لڑو چاہے باہر توجہ دا نکات بجی ہتو نہ دیو تے بار سر عبادت تے بلے تے بار سر سنت تے پر سنت بیان نہ کردا بابا دبل چا وعدہ لازم اپا تن شیخ خوش قسمت بس سو کی امیر صاحب دا چا چا ارادہ دا ارادہ دا دا وعدہ ارادہ دا چا چا دا اللہ ایو ڈوڑا سن چھڑ دی بٹ ڈبل کئی توجہ تا یو خموری سے خپ کی گئے ما دا جڑا خبر نہ کو دا غم خبر نہ کو دا ویر ویر دا جہنم دا ماران لڑمان خبر نہ کو تا سنم دی امین الحمید اللہ حمید اللہ وعدہ دے پواد کے خلق خان دی خوشحالی کی غم غم خبر نہ کو ٹھیک دا اپا قبر کی کو مولوی سے جماعت کی ممبر بانی ماران ماران یاد والا ماران دل تا بس یاد او پا جنت کی حوری دی غٹ غٹ ستر کے حوری دی حوری غٹ غٹ ستر کی مانا دا دنیا بس